شدت پیاس سے اکبر نے پلٹ کر دیکھا، شدت پیاس سے اکبر نے پلٹ کر دیکھا، ماں نے خیمہ کی تنابوں سے لپٹ کر دیکھا، اتنی بے چین ہوئی ساقی کوثر کی بہو، خشک مشکیزے کو کئی بار الٹ کر دیکھا، تھوڑا ٹائم رہ گئے، رات وہ آئی جڑی مسافراں دی لنگ گئی ہے، بالکل تھوڑا جا وقت ہے، ماں پتر نو بھی ڈہ دیئے، پتر ماں نو پیا ڈہ دے، بہن بھرا نو بھی ڈہ دیئے، وارث علی دا وارث موجود ہے، یہ جڑا مقام ہے نا اذان علی اکبر، کوئی اکھ پتہ نہیں کیڑی ایسی اکھ ہو سی جڑی نہ رو سکے، آپ سوچ زینب دے اکبر دی زندگی دی چھیکڑی آزان ہے، او علی اکبر جنو مرکے اج پلے دی رہی ہے، جیندہ بچیا ہویا کھانا اونو محمد رو دے وے، ہاں جیندے لتھے ہوئے کپڑے اپنے پتران پواوے، ہاں اللہ تو انہوں وستہ رکھے، یہ جلی آشور دی رہا تھے نا مقدوم صاحب، اجازت دینا قبلہ میں تھوڑا جا قبلہ، یہ جلی آشور دی رہا تھے نا، عباس دا پارا ہائی، علی اکبر دا پارا ہائی، عباس حکر ماریے، اکبر جی چاچا جان، اکبر آنا میرے نیڑے، قریب آئے قریب آئے، عباس کرسی چاہیے، جڑے ویلے عباس کرسی چاہیے نا، اکبر ہاتھ جوڑ کے آدن، چاچا جان ایک تسا میرے باپ ہو، میرے چاچا جان ہو، پھر تسا میرے استاد ہو، میں کرسی چاہنا تسا کیوں چاہیں دے ہو، کتا منج میں میں چاہیں دا، آدن نہیں میں علی بن کے کرسی چاہیں دا، تو محمد بن کے میرے نال تر، ایک اچے ٹبے دی گیڑ دے نال، عباس کرسی لائیے، اکبر کرسی تے بہ، چاچا جان تو سب ہو، نہیں تو محمد بن کے بہ، اکبر بیٹھے دو چار قدم ہٹ کے، زمین تے ام البنین دا عباس، ذہن تیار کریا میں تیروں آزان آج ایک نوے رنگ سنا منا جانا، بیٹھے اکبر ایک ایک کر کے نقاب جا، میری لکھ جان قربا، اکبر نقاب چہ دے، عباس قرآن پڑھ دے، اکبر نقاب چہ دے، عباس قرآن پڑھ دے، بھائی جان جڑے ویلے اٹھارواں نقاب ہٹے جی میں بیٹھا ہا اٹھے ہے عباس، ان جائے جی میں تسہ پانی دعا دے، ان جی اللہ دی مسجم کہہ دے تیرے بابے دی مجبوری جو ہے، ورنہ توانے جلال مرامن دے ڈاد نہیں ہو دے، میں توانوں جگہ واسطے نہ ہی پالیا، توانوں تلوارہ نیزیا تیرہ واسطے نہیں پالیا، میں توانوں بڑا اوکھا پالے، سلامت رہو سلام، رو دے آؤ سن دے آؤ، اکبر جی چاچا جان پتہ ہے تیرے وکری جا تے کیوں گھن آیا، چاچا کیوں گھن آئے جا، اج سکی ماں نو ملا، آلیا سین تیرے پالن والی ماں ہے، لیلہ تیری سکی ماں ہے، ڈھا نکلی ہے،
ਕਿਉਂ ਰੋਂਦੇ? ਆਦਾ ਚਾਚਾ ਜਾਨ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੈਂ ਤੁਰਦਾ ਹੱਸਣਾ, ਅੰਮਾ ਲੈਲਾ ਦੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰਾ ਹਾਂ, ਮੇਰੀ ਕੰਨ ਵੇਖ ਕੇ ਆਦੀ ਆ ਬਹੁ ਸੋਹਣਾ ਤੁਰਦੇ, ਸ਼ਾਲਾ ਕਹੀਂ ਦੀ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗੀ। ਤੁਰ ਪਏ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੋਰ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੋਰ ਤੁਰ ਪਏ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੁਰੇ ਨਾ, ਮਾਂ ਦੀ ਖੈਮੀ, ਮਾਂ ਬੈਠੀ ਪੜ੍ਹਦੀ ਹੈ ਕੁਰਾਨ, ਅਕਬਰ ਪਿੱਛੇ ਆ ਕੇ ਰੁਕੇ, ਲੈਲਾ ਸੈਨ ਮਹਿਸੂਸ ਕੀਤਾ ਕੋਈ ਖੜੇ ਸਾਹਮਣੇ ਤੋਂ ਨਜ਼ਰ ਚਵੀਏ, ਨਾਤਿਕ ਨਜ਼ਰ ਆਏ ਅਕਬਰ। ਹੁਣ ਮੈਂ ਜੋ ਲਿਖਾਏ, ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਸੱਕੀ ਮਾਂ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਮੁਸਤਫਾਈ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੇ, ਅੰਮਾ ਪੁੱਤਰ ਦਾ ਸਲਾਮ ਹੋਵੇ, ਤੇਰੇ ਹੌਸਲੇ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹੋਵਾ ਲੈਲਾ ਬੀਬੀ। ਆਦੀ ਮੈਂ ਤਾਂ ਤੇਰੀ ਮਾਂ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਮਾਂ ਤਾਂ ਆਲੀਆ ਬੀਬੀ ਏ, ਉਹਦਾ ਖੈਮਾ ਦਰਮਿਆਨ ਚ ਅੱਗੇ। ਆਦੇ ਨਹੀਂ ਮਾਂ, ਤੁਸਾਂ ਮੇਰੀ ਮਾਂ ਹੋ, ਆਲੀਆ ਫੁੱਫੀ ਮੇਰੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਏ, ਤੁਸਾਂ ਮਾਂ ਹੋ। ਕਹਿ ਦੱਸਿਆ ਜੀ ਚਾਚੇ ਅੱਬਾਸ, ਕੁਰਾਨ ਸਰਤ ਰਾਕਿਆ ਦੀ ਸ਼ਾਲਾ ਫਜ਼ਲ ਜੀ ਵੀ ਮਾਂ ਨੂੰ ਪੁੱਤਰ ਮਿਲਵਾਇਆ ਈ। ਉਹ ਨੌਜਵਾਨੋ, ਖਾਸ ਕਰ ਉਹ ਨੌਜਵਾਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਘਰ ਭੈਣ ਹਨ, ਉਹ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਜਵਾਨ ਫੇਰਾ ਆਏ ਨੂੰ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਹਸਰਤ ਫੇਰਾ ਖਾਰੇ ਚੜੇ, ਮੈਂ ਫੇਰਾ ਨੂੰ ਸਿਹਰਿਆਂ 'ਚ ਵੇਖਾਂ, ਮੈਂ ਗਾਨੇ 'ਚ ਵੇਖਾਂ। ਤੂੰ ਵੇਖਿਆ ਨਹੀਂ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਪੁੱਤਰ ਜਵਾਨ ਹੋਵੇ, ਫੇਰਾ ਜਵਾਨ ਹੋਵੇ, ਮਾਂ ਬਾਪ ਆਖਣ ਸ਼ਾਦੀ ਕਰ, ਆਦਰ ਨਹੀਂ ਕਰੇਦਾ, ਦੋਸਤ ਆਖਣ ਜ਼ਿੱਦ ਕਰੇ ਸੀ। ਵੱਤ ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਉਹਦੀ ਕਮਜ਼ੋਰੀ ਦਾ ਪਤਾ ਹੈ, ਭੈਣ ਨੂੰ ਆਦੇ ਤੂੰ ਆ। ਬਹੁਤ ਨੌਜਵਾਨ ਮਜਲਿਸੇ ਜੈਸੇ ਬੈਠੇ ਹੋ ਸਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਇਵੇਂ ਹੋਇਆ ਹੋ ਸੀ, ਜਿਹੜਾ ਵੱਡਾ ਬਹਾਦਰ ਤੇ ਸੰਗ ਦਿਲ ਹੋਵੇ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਘਰ ਆਉਂਦੇ ਨਾ, ਭੈਣ ਆਰਡਰ ਦਿੰਦੀ ਚੱਲ ਮੇਰੇ ਨਾਲ ਕਮਰੇ 'ਚ, ਉਹਦੇ ਤੋਂ ਦੁਨੀਆ ਡਰਦੀ ਹੋਵੇ, ਸਰ ਝੁਕਾ ਕੇ ਭੈਣ ਅੱਗੇ ਤੁਰਦੇ। ਫਿਰ ਕਿਹਾ ਹੈ ਇਹਦੇ ਚਾਰ ਪਾਈਏ ਪੈਂਡੇ ਕੁਝ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਇਹ ਬਾਂਹ ਚਾ ਕੇ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲ ਚਪੇ ਸੀ, ਪਤਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਿਉਂ ਇਹਦੇ ਗੁੱਸੇ ਨਾਲ ਆਖੇ। ਅੱਛਾ ਚੱਲ ਦੱਸ, ਜੋ ਮੈਂ ਆਦੀ ਹਾਂ ਤੈਨੂੰ ਕਰਨਾ ਪਉ ਸੀ। ਅੱਗੋਂ ਫਿਤਰਤ ਹੈ ਨਾ, ਫਿਰਾ ਜਵਾਨ ਹੈ ਨਾ, ਆਖ ਸੀ। ਅੱਛਾ ਚੱਲ ਦੱਸ, ਤੂੰ ਜੋ ਆਖ ਸੇ ਮੈਂ ਕਰਸਾਂ। ਅੱਛਾ ਵੀਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਭੈਣ ਹੋ ਕੇ ਆਖ ਰਹੀ ਹਾਂ, ਹੁਣ ਤੂੰ ਸ਼ਾਦੀ ਕਰਨਾ, ਮੇਰੀ ਫੁਲਾ ਸਹੇਲੀ ਦੇ ਵਿਰਾਹ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰ ਲਈ, ਮੈਂ ਵੀ ਤੈਨੂੰ ਸਿਹਰਿਆਂ 'ਚ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ, ਫਿਰਾ ਦੀ ਮਨੇ ਦੇ ਆ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਹ ਤੋਂ ਭੈਣ ਵੇਖਾਵਾਂ, ਦੱਸਾਂ ਜਿਹੜੀ ਮਦੀਨੇ ਬਹਿ ਕੇ ਆਦੀ ਸ਼ਾਦੀ ਕਰਿਆ ਨਾ ਕਰੇ, ਮੈਂ ਤੇਰਾ ਪੱਲੂ ਬੰਨਣਾ। ਮੈਨੂੰ ਤੁਰਦੇ ਹੋਰ ਤੋਂ ਲਹਾ ਤੇ ਗਏ, ਲੇਕਿਨ ਯਾਦ ਰੱਖੀ ਘਰਾਂ ਵਾਲੇ ਪਰਦੇਸ 'ਚ ਸ਼ਾਦੀਆਂ ਨਹੀਂ ਕਰੇਂਦੇ। ਸਲਾਮਤ ਰਹੋ, ਉਹ ਸ਼ਾਲਾ ਮਾਂ ਪਿਓ ਨੂੰ ਬਹਿਣਾ ਨੂੰ ਨਸੀਬ ਹੋਵੋ, ਇਹਦੇ ਹੱਕ ਬਣਦਾ ਨੌਜਵਾਨ ਨੂੰ, ਇਹਦੇ ਜੀ ਇਹਦੇ ਹੱਕ ਬਣਦੇ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬੀਬੀ ਹੱਕਲ ਮਾਰੀਏ, ਜੇ ਮਾਂ ਸੱਦੇ ਹੀ ਨਾ ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਬਹਿ ਮੇਰੇ ਕੋਲ ਬੈਠੇ, ਇੱਕ ਵਾਰੀ ਸੋਹਣੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਪਤ ਆਖਣਾ, ਅੰਮਾ ਅਕਬਰ ਆਦੇ ਅੰਮਾ। ਅਕਬਰ ਆ ਮੇਰੀ ਝੋਲੀ 'ਚ ਸਮ, ਹੁਣ ਹਰ ਅੱਖ ਮੈਡਮ ਲੈ ਕੇ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਕਰ ਸੀ ਮਾਤਮ ਕਰਨ ਤੇ, ਆ ਸੈਯਦਾਦਾ ਆ ਮੇਰੀ ਝੋਲੀ 'ਚ ਸਮ। ਆਦੇ ਅੰਮਾ ਮੈਂ ਜਵਾਨ ਹਾਂ, ਤੁਸਾਂ ਜ਼ਈਫ ਹੋ, ਡਾ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਜਵਾਨ ਹੈ ਫੁੱਫੀ ਕੀਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਤਰੇ ਦਿਲਾ ਦੇ ਭਾਈ ਜਾਨ, ਮੈਨੂੰ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ 'ਚ ਸਰ ਰੱਖਿਆ ਸਰ, ਮਾਂ ਉਗਲਾ ਨਾਲ ਵਾਲਾਂ 'ਚ ਖਲਾਲ ਕੀਤੇ, ਇਹਦਾ ਜੰਨਤ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਸਕੂਨ ਮਿਲੇ ਅਕਬਰ ਨੂੰ, ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ 'ਚ ਨਿੰਦਰ ਆ ਗਈ ਹੈ, ਉਂਗਲਾਂ ਨਾਲ ਕੰਘੀਆਂ ਬੈਠੀ ਕਰੇ ਦੀ ਹੈ ਤੇ ਆਦੀ ਹੈ ਮੰਗਣ ਕਿਆ ਆਏ, ਆਇਆ ਵੀ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ,
तैयारी कर दे आओ, तैयारी कर दे आओ, अल्लाह तो वस्ता रखे। उठे अम्मा हुण मैं जावा, इजाजत है बीबिया क्या, एक लहजा रुक, एक लहजा रुक, जिवें तेरे सर ते साल, ये अज की रात की गल है, जिवें तेरे सर ते साल चढ़ता है, मैं तेरा हर साल दा इंशाल्लाह बहरन नसीब हो, नवा जोड़ा बने दी अस सारे नहीं, जेड़ा जोड़ा मैं तेरा इस साल दा बनाए, जरा वो तो पाके दिखा। कैमेज गए पाके बाहर आए, अम्मा वेखो ना हुण ठीक है, आदि ये रुक जा, ये हसरत है मेरी, हुण रह गई ये सोहरा। अम्मा ओ क्या आके जेड़े वेले 28 रजब तोरे है ना, वतना तो महमल च बैठी हुई, तेनू रोंदा ना वेख सकती है, ते लखी है, मेरा हाथ नप के ना मैं अपने हुजरे च लै गई, एक लकड़ी दा सदू खोल के बीचो सेहरा कढ़िया, आदि अम्मा जे मैं ना सगाए मेरी तरफ पवा में जा, एक बारी सार झिंका कर मां सेहरा पवा भी, पता नहीं केड़ा बंदे जेड़ा मातम ना करे, जेड़े वेले सेहरा पवाए मौला दी कसम है, आदि जरा टुर के दिखा, चार पांच कदम जायज मदीने दे मुंह कर दिया दिए, आ सोरा वेख बिरा सेहरे अंच केड़ा सोरा लग गई। सलामत रहो, अल्लाह तुहानू वस्ता रखे, आबाद रहो। शाजी इजाजत देसो, जितने सैयद हो मखदूम साहब सारे मैनू इजाजत देसो, नौजवानों सर चाओ, मैं तुहाडे अगे इक मिन्नत करा लगा, जेड़ा बंदा करबला मुअल्ला जिस 10 मुहर्रम गुजारी है, नौकर दी गल ते जरूर अमल करे सो, सिर्फ हाथ खड़ा कर दे, कोई है ऐसा, अगर है ठीक बिस्मिल्लाह, अल्लाह जिंदगी करी, मौला तुम बार बार यार बुला, सारे जाओ सारे जाओ, इन्हें शायद ये मंजर यकीनन डिठा उसी, 10 मुहर्रम करबला मुअल्ला जेड़े वेले होंदे ना दीगर दा वेला, कबीले बनी सदा 120 नौजवान, कला नहीं भैणा नू नाल लैके, ओ भैणा क्या कर दी चादर लहा के, इस तरीके दे नाल कमरा बन के भैन भेरा ठंडे ते मिठे शरबत बना के, भैन भेरा अकबर दी कबर ते आके आदन उठ पानी पी, उस वेले साडा बस कोई नहीं चलिया, थोड़ा टाइम रह गया है, हाशमिया विचो पहला शहीद है हुसैन दा अकबर, मेरिया भैणा अगर इन्हां भिरावां नूं याद न रवे याद करवे सो, कल सुबह उठ के जेड़े वेले अकबर दी शहादत दा वेला होवे, भिरावां नूं नाल लेके शरबत बना के उच्ची जात चढ़ के करबला दो मुंह करके आके सोहरा दा भिरा ठंडा पानी पी गए, करबला तेन मुसलमाना नहीं दिता। बिस्मिल्लाह बिस्मिल्लाह, अल्लाह तुहानू वस्ता रखे, जवानियां सलामत रवेन, जवानियां सलामत रवेन, आओ हुण तैयारी करो, मैं उसे गल ते आवन लगा, अजान सुनावन लगा, अल्लाह अकबर, हुसैन डिठा है, हुसैन वेखे है, अकबर नजर नहीं आया, अकबर नजर नहीं आया, गरीब ने आस्तीन उल्टी है, इंजे हाथ रख के सर त्याद है, अकबर लाल गरीब बाबा वदा सलें दई, एक रात दा मेहमान वदा सलें दई, अकबर जल्दी आ, जड़े वाले तीसरी हकल मारी है ना दौड़ दा होया अकबर पियू दे कोल, सैयद पुत्र नू नाल लेके बैठे,
وقت منہ چم چم کے گل کے یاد ہے شاہ فرمایا شاہ فرمایا میں داڑی لاد تیاری شاہ فرمایا میں یوسف بچڑا شاہ فرمایا میں سیر والا شاہ فرمایا میں گین والا تیزرا اریا پتر جمین اور رات ڈمیری ہے وہ دھم دی پیے زندگی آخری با جماعت نماز پڑھوں سیدہ دا زین نے میری بہن سن گلے ایڈا کیا بہن سن گلے اکبر بچنا ویچ امام مجبور نہیں ہوتا لیکن میں مجبور ہو گیا میری نکی جی دھی نہیں سمجھی تو آزان رے ہو سنگدا ہے تیری آزان دی آواز تے میری سکینہ نو نیندر آوے جدا کے نیندر آوے او شریف مکانی آو جدا اکبر نے گل سنی فجر دا تارا ہے وہ چڑھن لگا شروع اکبر آزان وہ میں صدق تھی میں سیدانیا نے چاکھو لے پاک قرآن امو کر کے پاس اکبر دے کیتا سید نے جو فرمان وہ میں کربل دے تیری آخری پتر ہری علی اکبر نے تیمم کیتا دریاواں دی مالک سین دے پوترے رے تے تیمم کیتا گل دستاں تے آئے پہلی بار آکھے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ
جوانیل آزانت میرے نانے دنا کے نا سونا لگ دے اشہد انہا قسم مولا پاک دی چادر چا کے سوٹی دے سہارے تے دوڑیے آدھی دادی جلدی آ مدینے دے باہر آ گئے اے اکبر دی آواز او بادیاں دا سچا پھرا Man!